اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ سئیں تہاکوں میں تہاݙا اصل مقام ݙکھالݨا ہے، تہاݙا اپݨا وی، تہاݙا وی۔ مطلب ہے کہ اساں مرݨا ہے، تساں وی، میں وی، ہر کہیں مرݨا ہے۔ ساݙے وݙے ٹر ڳئے، اساں ٹر ونڄݨے، ساݙے بعد والے ٹر ویسن۔ قبرستان وچ آئے کھڑے ہیں، ساݙے ہک ہمسائے ہن، انہاں دی ٻچی فوت تھی ڳئی ہے۔ میں مناسب سمجھے کہ تہاکوں اساں ایں اصل جاہ دا دیدار کراؤں، جتھاں اساں ونڄ کے سمݨے ہیں۔ اے محل، اے کوٹھیاں، اے بنگلے، اے کاروبار، اے جہیں، اے سرداری، اے سب کجھ اتھاں ہی رہ ویسی۔ اصل جاہ ایہا قبر ہے، جتھاں تساں ہی ونڄݨے، جتھاں میں ہی ونڄݨے، جتھاں ساݙے وݙے ڳئے۔ اے جتنا وی ساری شان و شوکت ہے، پیری مریدی ہے، سرداری ہے، غریبی ہے، امیری ہے، کجھ ہے، اے دنیا دے اتے اتے ہے۔ مرݨ دے بعد ہر بندہ اتھاں ہی ونڄݨے۔ اے ݙکھالیں پتری ݙے۔ اے قبر، اے نکے معصوم ٻچہ، ہک ݙیہاڑ دا ٻچہ ڄائے، اوندی قبر بݨائی ڳئی، تہوں اے چھوٹی ہے۔ اساں تساں سارے اتھاں ہی ونڄݨے۔ مطلب آکھݨ دے، زمین دے وچ ونڄݨ دے بعد ہر بندہ برابر ہے، نہ امیر، نہ غریب، نہ پیر، نہ مرید، نہ سید، نہ بادشاہ، نہ کوئی، سب ہکو جہیں۔ سوچݨ دا مقام اے ہے کہ جیلے اساں ونڄݨے ہکے جہیں جاہ دے وچ، نہ اتھاں کوئی تفریق ہے، نہ اتھاں کوئی رولا ہے، نہ کوئی رپا ہے، نہ اتھاں کوئی دیوبندی ہے، نہ شیعہ ہے، نہ سنی ہے، نہ اہل حدیث ہے، سارے مسلمان ہن اور سارے ہکی قبر ونڄݨے۔ جب ساݙا مقام ہکو ہے تے دنیا دے رہ تے اساں ہک ٻئے نال اختلاف کیوں کریندے ہیں؟ وجہ سوچیندے کیوں نہیں سے کہ یار اساں کجھ ݙیہاڑ دی زندگی کوں ہک ٻئے دے نال اختلافات، جھڳڑے جھیڑے، رولے رپے وچ گزار رہے ہیں، ول ویندے کتھاں ہیں؟ ہکی جاہ۔ امیریں دی وی کچی جاہ ہوندی ہے، پیریں دی وی کچی جاہ ہوندی ہے، مریدیں دی کچی جاہ ہوندی ہے، سید دی کچی جاہ ہے۔ سب لوگ ہی کچی قبر ونڄݨا۔ ٹھیک ہے، جیلے ساݙا مقام ہکو ہے، ول ہک ٻئے کوں جناب اختلافات، دشمنیاں، جھیڑے، جھڳڑے، سمجھ نہیں آندی یار۔ تہاکوں خاص طور تے میں گھن ایں واسطے آیاں، ہک تے ساݙی اے چونکہ ہمسائے ہن، انہاں دی ٻچی کوں اللہ سئیں بخشے اور اوندے صدقے انہاں دے والدین دی اور ساݙی وی بخشش فرماوے، ہر مسلمان دی بخشش فرماوے۔ گھن ایں واسطے آیاں کہ یار تہاکوں ݙکھالاں، اتوں تے ݙیہدے ہیں قبر بݨی پئی ہے، تعویذ بݨیا پئے، پتھر لاتھے ہن، ہر چیز ہے، اتوں تے ہر کوئی ݙیکھ گھندے۔ اصل چیز وچ ہے، زمین دے تلے اساں ہی ونڄݨے، تہاکوں میں ہݨ ونڄ ݙکھالاں، صرف ایں واسطے کہ یار اساں اپݨے پیاریاں کوں ݙیکھو نا، اے ٻچی جو ہے ہک ݙیہاڑ دی یا ݙو ݙیہاڑ دی، آخر تے کہیں دے لخت جگر ہے، کہیں دی ٻچی ہے، کہیں دی پیاری ہے۔ ہر بندہ اپݨے پیاریں کوں، کوئی اپݨے پیو ماء کوں، کوئی اپݨے ݙاݙے ݙاݙی کوں، کوئی اپݨے ٻچیں کوں، کوئی اپݨے پوتریں کوں، کوئی اپݨے ݙوہتریں کوں اپݨے ہتھ نال ہی زمین دے سپرد کریندے۔ سپرد خاک آہدے نہیں سے، سپرد خاک کر دیا۔ اے سپرد خاک کریندے ہیں، یعنی زمین دے حوالے کریندے ہیں تے اللہ دے حوالے کریندے ہیں۔ اللہ سئیاں، اے تیݙا بندہ تیݙی جاہ تے تیݙے آکھے ہوئے مقام دے اتے پہنچ ڳئے، ہݨ توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، توں ایندی مغفرت فرما، بخشش فرما۔ اور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا ارشاد گرامی ہے، قبر المومن روضۃ من ریاض الجنۃ، کہ جیڑھی مومن دی قبر ہے نا، او قبر نہیں ہوندی، او باغ بہشت دا ٹکڑا ہوندے۔ یقیناً اے چھوٹی جہی قبر، اے قبر نہیں، بلکہ اے اللہ سئیں کرم چا فرماوے تے باغ بہشت دا ٹکڑا بݨ ویندی ہے۔ لیکن تھیسی اوں ویلے جیلے ساݙے اعمال چنڳے ہوسن، ساݙا اخلاق چنڳا ہوسی، اساں ٻئے دے واسطے درد محسوس کریسوں تے ول ساݙے واسطے اللہ سئیں ایں جگہ کوں جنت دا ٹکڑا بݨا ݙیسی۔ جے ساݙے اعمال چنڳے کائنی، اساں جے جیݙے وݙے بندے ہوں، جے جیݙے وݙے بندے دے پتر ہوسوں، ساݙی کوئی نہ سݨسی۔ اساں اللہ سئیں کوں راضی کر کے ویسوں تے اے ساݙی قبر ساݙے واسطے آسانی، آسائش دی جگہ بݨسی۔ لیکن خدا نخواستہ ساݙے اعمال چنڳے نہ ہوسن، اے قبر ساݙے واسطے دوزخ دا گڑھا بݨ ویسی، نبی سئیں دے فرمان دے مطابق۔ تہاکوں ایں واسطے اتھاں گھن آیاں جو تہاݙا وی اصلی مقام ایہو ہے۔ تہاݙے وݙے، ݙاݙے، پر ݙاݙے، جھر ݙاݙے جتنا ٹر ڳئن، انہاں دی جاہ وی ایہا ہئی۔ او ہی زمین اچ ڳئن۔ اساں ہی زمین ونڄݨے، تساں ہی زمین ونڄݨے وے۔ ساݙے آوݨ والے بعد دیاں نسلاں وی زمین اچ ویسن۔ جب ونڄݨا زمین اچ ہے، ول ساݙے اتنا ٹرے پوزے کیدن، آکڑ کیدی ہے، غرور کیدا ہے، تکبر کیدا ہے۔ اساں تے ونڄݨے ہیندے وچ ہیں۔ خاک اچ خاک تھی ونڄݨے، جب تھی وی خاک اچ خاک ونڄݨے، تے ول اساں اتنا آکڑ، اتنا تکبر کیڑھی شے دا یار؟ ݙو ٹکیں دا ہے، ݙو پیسیں دا ہے۔ اوہے پیسے جیڑھے مردے ہوئے ساݙی جیب ہی کائنی ساݙی کفن دی، اور ساݙی جیب وچ جو کجھ ہے ہر شے کڈھ گھنسن۔ اساں اپݨے پیسے نال اپݨے کفن دے وی حقدار کائنی سے۔ ساکوں تے کفن وی ٻنہیں لوکیں دے پیسے نال ݙتا ویندے۔ تہاݙے علم وچ ہے نا، جب ایہو پیسہ جیندے توں تے میں تکبر کریندے ہیں، ایہو پیسہ ساݙے کفن دے کم ہی نہیں آوݨا، ول تکبر کیڑھی شے دا؟ غرور کیڑھی شے دا؟ اللہ دے بندے، اے ساݙے سنبھلݨ دا مقام ہے۔ اتھاں اساں اپݨے آپ کوں بدلوں، اللہ سئیں کوں راضی کروں، اللہ سئیں محبوب کوں راضی کروں۔ مر ونڄݨے۔ جیڑھلے مرݨے ہے نا، ہیں قبر دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کچہری لڳسی، ساکوں پیش کیتا ویسی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ساݙے سامݨے تشریف فرما ہوسن۔ اگر اساں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال پیار کریندے ہوسوں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ درود و سلام دی حاضری ݙیندے ہوسوں، تے نبی سئیں خود سنڄاݨ گھنسن، فرمیسن تے میݙا غلام ستا پئے، ساکوں جواب ݙیوݨ ضرورت نہ تھیسی۔ لیکن خدا نخواستہ جے اساں بغض رکھسوں نبی سئیں نال، اللہ معاف کرے، یا اساں نبی سئیں نال حسد کریسوں، یا نبی سئیں دے درود پاک نہ بھیجیسوں، یا قرب اختیار نہ کریسوں، تے یقیناً تے نبی سئیں ساکوں نہ سنڄاݨیسن۔ ٹھیک ہے، اے مقام کوئی پتہ کائنی ساݙی موت کݙاں آوے، اے ساکوں قبر کݙاں نصیب تھیوے۔ آہدن نا سئیں، موت برحق ہے، قبر شک ہے۔ اکثر لوگ ݙیہدے ہیں جیڑھے بیچارے کہیں حادثے شکار تھی ویندن، پاݨی لڑھ ویندن، بھاہ سڑ ویندن، گم تھی ویندن وغیرہ، انہاں قبر نصیب نہیں تھیندی۔ دعا کرو اللہ سئیں موت وی ݙیوے تے کلمہ نصیب فرماوے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار نصیب فرماوے، اور ایمان دی سلامتی نصیب فرماوے۔ تے موت دوں بعد جلے اللہ سئیں ساکوں ٻیا مقام ݙیوے، او قبر لازمی عطا فرماوے۔ قبر دی دعا لازمی منگی کرو کہ اللہ سئیں ساکوں قبر عطا فرماویں، قبر ہی او عطا فرماویں جیڑھے تیرے محبوب علیہ الصلوۃ والسلام وعدہ فرمائے، قبر المومن روضۃ من ریاض الجنۃ، کہ مومن دی قبر قبر نہیں ہوندی، او باغ بہشت دا ٹکڑا ہوندے۔ اللہ سئیں ساݙی قبریں کوں وی جنت دا ٹکڑا بݨا ݙے۔ یقیناً اے جا تہاکوں ݙکھالݨ ایسے کہ یار ݙیکھو کتنا چھوٹی جگہ ہے۔ ہݨ جیندی ٻچی ہوسی، یقیناً او پیو، او بھتریجے، او چاچے، او ݙاݙے سارے کٹھے رل کے اپݨے پیاری کوں سپرد خاک کریسن، یعنی اللہ دے سپرد کریسن۔ ایویں ساݙے وی لواحقین ہوسن، جیڑھے ورثاء ہوسن، ساکوں ایویں دفنا کے ویسن۔ ول کلہی قبر ہے، کجھ ہے کائنی، بالکل کجھ ہے کائنی۔ میں ہوساں، میری قبر ہوسی، یا میرے اچھے برے اعمال ہوسن۔ اگر میرے اعمال اچھے ہن، تے اے میری قبر نہیں، اے میری جنت ہے۔ اگر میرے اعمال اچھے نہیں، تے ول اے قبر نہیں، بلکہ دوزخ دا اے ٹکڑا ہے۔ عزیزو، دوستو، بزرگو، تہاکوں اتھاں میں گھن صرف ایں واسطے آیاں۔ اے قبرستان ݙکھا پتر، اے کتنا وݙا قبرستان ہے۔ ایندے وچ کئی سردار ستے پئن، کئی خان ستے پئن، کئی غریب ستے پئن، کئی امیر ستے پئن۔ سینکڑے ہزاریں تعداد وچ مخلوق اتھاں ستی پئی ہے، لیکن اتھاں ہر کوئی برابر ہے۔ او سرداری، او نمبرداری، او تمنداری، او سب کجھ، او ٹھاٹھ باٹھ، اے زمین دے اتے ہا، لیکن جلے زمین دے تلے ڳئے ہیں، سب برابر تھی ڳئے ہیں۔ اتھاں کوئی غریب امیر کائنی، کوئی چھوٹا وݙا کائنی، کوئی عورت مرد کائنی، سب برابر۔ قبر دے وچ، مٹی دے وچ سب برابر ہن۔ بس صرف ایہا دعا کیتی کرو اور اپݨے آپ کوں سنبھلݨ تے سلجھݨ دی کوشش کرو، سلجھاوݨ دی کوشش کرو کہ یار ساݙی دنیا چنڳی تھی پوے، ساݙی آخرت چنڳی تھی پوے۔ تھیسی اوں ویلے چنڳی جیلے اساں اللہ سئیں فرمان تے عمل کریسوں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تابعداری کریسوں۔ تے یقین کرو، یقین کرو، پچھے قبر جیڑھی ہے، او ساݙے واسطے جنت دا ہک ٹکڑا بݨ ویسی۔ اور جیڑھی ساݙی موت ہے، او موت کیا ہے؟ الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ نبی سئیں فرمیندن کہ جیڑھی موت ہے نا، موت، اے ہک پل ہے۔ جیلے بندہ یعنی پل دے ایݙو ٻیٹھے، موت آندی ہے، پل دے ایݙو ٹپ کے اپݨے دوست کوں مل ویندے، یعنی اللہ سئیں دی بارگاہ وچ پہنچ ویندے۔ موت تے ہک پل دا کم کریندی ہے، بندہ دنیا توں اٹھ کے آخرت والے مقام وچ پہنچ ویندے، یقیناً اللہ سئیں دی بارگاہ وچ پہنچ ویندے۔ اور اللہ سئیں دی دعا کرو اساں سارے کہ اللہ سئیں دی بارگاہ سرخرو تھیوں۔ جیڑھے مقصد واسطے اللہ سئیں ساکوں دنیا تے بھیجے، ساݙی آخرت چنڳی تھی پوے۔ دنیا تاں اوکھی سوکھی گزر ونڄݨی ہے۔ دوش پہ کملی ہو یا شال، بزرگ فرمایا نا، دوش پہ کملی ہو یا شال گزر جائے گی، زندگی پل ہو یا 100 سال گزر جائے گی، تم امیروں کی جو خوشحال گزر جائے گی، ہم فقیروں کی بھی ہر حال گزر جائے گی۔ زندگی گزر ونڄݨ دا ناں ہے، گزردی پئی ہے، گزر ویسی۔ اصل چیز اے قبر ہے۔ ایں قبر کوں چنڳا کروں اپݨے اعمال دے نال، اپݨے اخلاق دے نال، اپݨے کردار دے نال، اپݨے عقائد دے نال۔ ساݙے عقائد سدھے، ساݙے اعمال چنڳے، ساݙے اخلاق چنڳے، ساݙے کردار چنڳے، تے یقیناً فرشتے ساݙا استقبال کریسن۔ لیکن اگر ساݙے معاملات وچ کہیں قسم دی کوئی کمی بیشی ہے، تے ول یقین کرو ساݙے واسطے عبرت اساں عبرت دا نشان بݨسوں ٻنہیں لوکیں واسطے، ٻنہیں احباب واسطے۔ یقین کرو، جیلے بندہ فوت تھی ویندے، خدا نخواستہ اوندے اعمال اچ کوئی تھوڑی ٻہوں کمی بیشی ہے، تے او زندہ بندے جیڑھے اتھوں راہ رو ہوندن، گزردے پئے ہوندن سر راہ، او انہیں کوں سݙ مار کے آہدا پیا ہوندے، جو کہ او نہیں سݨ سڳدے کہ یار تساں زندہ ہیوے، اللہ سئیں تہاکوں موقع ݙتے، تہاکوں زندگی ݙتی ہے، کوئی سنبھلو، کوئی اپݨے آپ کوں بدلو، اپݨے اخلاق کوں بدلو، اعمال کوں بدلو، تاکہ تہاݙی قبر چنڳی بݨ پوے۔ کاش اے موقع، اے ݙینہوار، اے لمحہ، اے کجھ ٹائم میکوں ملے ہا تے میں اللہ سئیں کوں راضی کرݨ دی کوشش کراں ہا، لیکن کاش کہ میکوں او موقع ہݨ نہیں مل سڳدا، کیونکہ اے او وعدہ ہے جیڑھا ہر کہیں نال پورا تھیوݨے۔ کل نفس ذائقۃ الموت، ہر بندے، ہر نفس، ہر ذی روح نے جو ایں جہان تے آئے، اوں ونڄݨے، او وعدہ پورا تھیوݨے، چاہے ہک ݙینہوارے تھیوے، ہک سال تھیوے، 100 سال تھیوے، 1000 سال تھیوے، تھیوݨا لازمی ہے۔ بندہ جیسی سہی، لیکن اپݨی میعاد تے اپݨی مدت پوری کر کے او اے دنیا چھوڑ کے واپس ونڄݨے۔ میں ہیں واسطے تہاکوں گھن کے اتھاں آیاں، تہاݙا مقام ݙکھاوݨ آیاں کہ یار اے تہاݙا مقام ہے، تہاݙی جاہ ہے، تساں اتھاں ونڄݨے وے۔ اپݨے اعمال کوں اڄ ساکوں موقع اللہ سئیں ݙتے، ٹھیک کر گھنوں، سدھے کر گھنوں۔ جب ساݙے اعمال اچھے ہوسن تے یقیناً اے قبر قبر نہیں، اے بہشت دا ٹکڑا ہے۔ ساݙے اعمال اچھے نہیں تے یقین کرو اے قبر نہیں، اے دوزخ دا ٹکڑا ہے۔ اے تہاݙے اتے منحصر ہے، تساں ایکوں جنت دا ٹکڑا بݨاؤ، تساں ایکوں دوزخ دا ٹکڑا بݨاؤ، اے تہاݙے تے ڈیپینڈ کریندے۔ اللہ سئیں تہاکوں ساکوں عمل کرݨ توفیق عطا فرماوے، اور خاص طور تے ایں مقام کوں سمجھݨ دی کوشش کرے۔ متاں اے ودا رہے کہ میں گودا ہاں، سردار ہاں، سید ہاں، پیر ہاں، وغیرہ وغیرہ، کجھ نہیں تھیوݨا۔ آوݨا ہی جا تے ہیں سارے، ٹوٹل ون ٹو آل، ہر بندہ اتھاں ہی آوسی۔ اور اے کچی جاہ، ہر کہیں واسطے کچی جاہ ہے، کہیں واسطے اتھاں محل نہیں بݨنا، کہیں واسطے اتھاں ماربل نہیں لڳݨے۔ اے جتنا قبریں اتے ماربل لڳے پئے رہندن نا، اتے لڳے پئے رہندن، تلے نہیں لڳ سڳدے، نہ ہی اوندا فائدہ ہے۔ اور جیڑھے اتے لڳے پئے رہندن، او اتے ماربل لڳے ہوئے دا وی وچ والے بندے کوں کوئی فائدہ کائنی۔ جیڑھا بندہ وچ ستا پئے، اونکوں صرف فائدہ ایں چیز دا ہے کہ جیڑھا کجھ اوندے تے پڑھے وے، فاتحہ، درود پڑھسوں اساں، جو اساں کجھ پڑھسوں، اچھے کلام پڑھسوں، اوندا ثواب اگر بھیجیسوں، اوکوں ثواب پہنچسی اور اوندے واسطے توشہ آخرت بݨسی۔ لیکن حقیقت اے ہے، جیڑھا اوندے واسطے پائیدار کم ہے، اوندے اپݨے اعمال ہن۔ ٹھیک ہے سئیں، اللہ سئیں تہاکوں ساکوں عمل کرݨ توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ۔